بسم الله الرحمن الرحيم وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين كبرات تخطاتلتي نايز مدبزي حق إذا ليا أبز بلار أسسه منا ومدبنا لومون جميرنا لنا كمي تهونوا ندابلكو أبزلهم ما تعنان سلام تمنيلكم كمتي كساب حجي نقول صوت لنا بزعبا نبي محمد صلى الله عليه وسلم أب مصحفتي ويكا أبولي كدانن حدش كدانن زبليو السيران نقصل دلنا مالتي بفلاي أم مصحف قدس مالتي سلازنا يلو معلتي من البات كابتي زغطل كوينو بزعبا زي السعر حيلي زبل رأسي حيز الله نبي محمد صلى الله عليه وسلم كمتي قرآن زبلنا أم مصحفناتهم تذكيرو مخانو تغيسلنا له أم مصحفناتهم قبل كلوجن بزحت كريستيانو نزي قاليهم بفلات ويكا قاليهم بزي فلات كتم ززو دليو مالتيو إذا أنتي مالتيو تي زنبرة مصحفت قبل كله أب قرآن زنبرة مصحفتي تي نموسي استوهابو مصحفن تي يسوس استوهابو مصحفن مالتيو بأورجينال تحستو مالتي بأورجينال تحستو فتاري نخلت يوم زورو دلهم نسيدنا موسى نسيدنا عيسى زورو دلهم ويكأنتهم قالوا مصحفتي كزارب كله بزعبا مصحفتي بيتو أورجينال تحستون بيت نسو زهابهم إيو زارب مبر بيت حجزو اللي يكونن مالتي سلازي قليئو من تايبلو نمنتاي قرآن سي بيتهم مصحفتي ندابلهم كله ميليسو خاء زي قبولهم نزو مصحفتي زي تقبلهم سلامتاي لهم نزاروا بهم سلازي الله سبحانه وتعالى أبتي نسو زهابهم مصحفتي كمزن يليلو خزاربن كله أبتي زهابهم مصحفتي الأنبر أبتي حجي تغيروا إجزاءاتو عامت زلوت أيكونن مالتي نزخاء مرقاقص إذا حلفة كيزي أنتي نيرا مالتي قاناون أبتي مصحف قدوس ناي فطار قال ديو أيكونن أبز بالمسأتنا بزبل تخن رئينا مالتي بعلاتهم لومون كرستنا ززاربوي مالتي كابو أحلي كم تقصد راح تقيسي وحلف نتخالق مالتي قدام أي نقر أب كرستنا 3 سنة أبنت حجي قالوا أرثوذكس قالوا كاثوليك قالوا بروتستانت قالوا نناتهم مصحف قالوا ناي بروتستانت 66 مصحف تلهم أبتو وشتي مصحف قدسناتهم زبلو 66 مصحفي انوي بايبل مالت ويكا مصحف قدس مالت اكاب ناي مصحفتيو كم زحاده يتعشم يكونن اب زحاله في غيزه تزاريبنا لينا اب 1611 كينج جيمس بحال نغس مالتي نسو حاده ناتو زغبورو لوم زفلط مالت بي كينج جيمس فيرجن تبايلو زفلط نسيو اب حاده بايبل تبايلو استتقسم على زغبورو مالتي زاكوبو حج سلازي بناتو حاليوت يتأكبوا مالتي بناي فتاري قال لي زي كونس بناتو حاليوت اب حال كب تغيرو مالتي زخونو هينو لومي دارغا اب حدش كدان طرحتي 74 مصحفت له ابز غيزه زي مالتي 74 مصحفتي ناي حدش كدان طرحلو ناي بلي كدان قديف كا مالتي سلازي ازي مصحفت ازي ننبينو أبت حالة زلوا أبت حالة يلن أبت زلوا أبت يلن ننبينو مالتي حال عين تأشم يكونن حرب بعابي يخا مصحف قدس ندحلنا بولي كيدان حدش كيدان زحازه نقابلنا حجي كم تزبركو ناي بروتستانت الله 66 ناي كاثوليك 73 مصحف يزلوا
ናይ ኦርቶዶክስ ውን 81 ኣሎ ናይ ገሊኦም ውን 84 ኣሎ ናይ ገሊኦም ኦርቶዶክስ ውን 86 ኣሎ ግን ብ81 ውን እቲ ተሓተ ተወሲድናዮ እዚ ሕጂ ሰለስተ መጽሓፍ ቅዱስ ኣሎ ማለት እዩ ማለት 66 73 81 ፕሮቴስታንት ካቶሊክ ኦርቶዶክስ ሕጂ ንሓተኩም ንዓኹም ማለት እዩ ኣየና እቲ ቁኑዕ ካብዚ ሰለስተ እዚ እንድሕር መጽሓፍ ቅዱስ ሓንቲ ኮይና እታ መጽሓፍ ቅዱስ ኣየነይቲ እያ ዝብሉን ክመጽእ ሕቶ ማለት እዩ ስለዚ እቲ ዝተፈላለየ ምዃኑ በዚ ክትርድእዎ ትኽእሉ ማለት እዩ ምክንያቱ ናይ ካቶሊክ ነቲ ካልኣይ ኣይቅበሎን እዩ ናይ ኦርቶዶክስ ነቶም ካልኦት ኣይቅበልዎን እዮም ስለዚ በዚ መሰረት እንታይ ክንብል ንኽእል ንየናይ መጽሓፍ ኢኹም ትዛረቡ ዘለኹም ንስኻትኩም ከንብለኩም ሰለስተ መጽሓፍ ሒዝኩም ወይ ከዓ ብዙሕ መጽሓፍቲ እውን ኣለዉ ኣነ ብደረጃ እቲ ኣብ ሃገርና ዘሎ የዛረብ ዘለኹ እምበር ካልኦት መዓት መጽሓፍቲ ኢሎም ይወፅኡ ዘሎ ማለት እዩ ነዚ እውን ባዕላቶም ቤተ ክርስቲያን ናይ ኢትዮጵያ ከይተረፈ ኣብ ኢትዮጵያ ዘሎ ናይ ኦርቶዶክስ ቤተ ክርስቲያን ብዛዕባ ዝተዛረቦ መጽናዕቲ ዝገበሮ ኣሎ እዚ ኣብቲ ግዝኡ ክንቅርቦ ኢና ማለት እዩ ስለዚ ሕጂ ቁርኣን ክዛረበሉ እንከሎ እንታይ እዩ ነቲ ዝነበረ መጽሓፍቲ ክንብል ከሎ ብኦሪጂናል ትሕዝትኡ ናብ ሙሴ ዝወረደን ብኦሪጂናል ትሕዝትኡ ናብ ኢየሱስ ዝወረደ ወይ ከዓ ናብ ዳዊት ናብ ካልኦት ዝወረደ ማለት እዩ መዝሙረ ዳዊት ተባሂሉ ሕጂ ዝፍለጥ ማለት እዩ ስለዚ እዚ እቲ መሰረት ማለት ሕጂ ነዚ ሕጂ ዘሎ መሬት ቅበልዎ እንድሕር ኣይና ኢና ክንቅበሎ ናይ ኦርቶዶክስ ድዩ ናይ ፕሮቴስታንት ድዩ ናይ ምን ኢና ክንቅበል ወይስ እቶም 74 ዝኾኑ ወንጌላት እዩ ናይ ባርናባስ ኣሎ ዘይኣተወ ናይ ጴጥሮስ ኣሎ ዘይኣተወ ናይ ቶማስ መጽሓፍ ኣሎ ዘይኣተወ ናይ ማርያም መግደላን ኣሎ ዘይኣተወ ብዙሕ መጽሓፍቲ ኣለዉ ሕጂ ኣብዚ ሕጂ ዘሎ መጽሓፍቲ ሓድሽ ክዳን ዘይኣተወ መዓት እዩ ዘሎ ናይ ጴጥሮስን ካልእ ኣሎ ዘይኣተወ ስለዚ ከመይ ጌርኩም እዚ መጽሓፍ እዚ ክትብልዎ ትኽእሉ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ወላ ካብ ሰለስተ መጽሓፍቲ እውን ኣይና እዩ ትኽክል ኢልካ እንድሕር መጺእካ እዚ ትኽክል ኢሉ ክዛረበካ ዝኽእል ብቕዓታት የለን ወይ ከዓ ናብኡ መጺእኻ ተመሊስካ ናብኡ ከም ስታንዳርድ ጌርካ ትወስዶ ከም ምንጭ ጌርካ ትወስዶ ነገር የለን ሕጂ ንኣብነት ኣብ ቁርኣን ሓንቲ እያ እዛ ቁርኣን እዚኣ ብብዙሕ ዝኾነ ቋንቋታት ተተርጊማ ኣላ ኣብ ካልእ ትርጉም እንድሕር ተጋጊዩ ናበይ ይምለስ ናብቲ ቀንዲ ቁርኣን ይምለስ ብዓረቢ ዘሎ በቲ ቋንቋ ንዝነቢ ዝወረደሉ ብኡ ይምለስ ማለት እዩ ስለዚ በቲ ቋንቋናቱ ርኢኻ እቲ ቁርኣን እዚኣ ትኽክል ኣይተርጎምካዮን ተባሂሉ ክምለስ ክእል ማለት እዩ እንድሕር ኣብ ትርጉም ተጋጊዩ ካልእ ሰብ ክትርጉም ከሎ ማለት እዩ ስለዚ እንታይ ዝኸውን ኣለና ማለት እዩ ንምለሰሉ ዝኾነ ኦሪጂናል ትሕዝቶ ስለ ዘለና እቲ ኦሪጂናል ነዚ ነቢ ዝወረደሉ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንነቢ መሓመድ ዝወረደሎ መጽሓፍ ኦሪጂናል ትሕዝትኡ ምሳና ስለ ዘሎ ማንም ሰብ እንድሕር ካብኡ ወሲኹ ወይ ኣጉዲልካ ወሲኽካ ኢልካ ክትዛረቦ ትኽእል ኢኻ በቲ ጭብጢ ናይ ኦሪጂናል ሒዝካ ማለት እዩ ኣብ ናይ ክርስትና እንድሕር መፂና ኣየናይ ኦሪጂናል እዩ ነዚኦም ክፈርድ ዝኽእል ማለት እዩ ነቲ ፕሮቴስታንት ንስኻ ተጋጊ ከለኻ ክትብሎ ዝኽእለካ ኣየናይ ኦሪጂናል ሒዝካ ኢኻ መን እቲ ኦሪጂናል ኣየናይ ኦሪጂናል እዚ መጽናዕቲ ብዓብዩ ገይሮም እዮም ናይ ካቶሊክ መጽናዕቲ ገይሮም ናይ ካልኦት መጽናዕቲ ገይሮም ናይ ፕሮቴስታንት መጽናዕቲ ገይሮም ኣብ መጽሓፍ ቅዱስ ማለት እዩ ስለዚ ክሳብ ሕጂ እውን ኦሪጂናል ተባሂሉ ናብ ኦሪጂናል ዝቐረበ ተረኺቡ ኣብ ከምዚ ዓዲ ተኳዒቱ መጽሓፍ ቅዱስ ተረኺቡ ተባሂሉ እዩ ሕጂ ንሱ ከም ኦሪጂናል ክሕሰብ ዝትርጎም ገለ ዘሎ ማለት እዩ ንሕና ከምኡ ይድልየና ኢሎም ኣብ ዝኾነ ቦታ ወላ ቁርኣን ተተረኸበ እዚ ምሳና ዘሎ ባዕሉ ኦሪጂናል እዩ እቲ ናይ ቀደም ቁርኣን ድሕር ርኢኹሞ ምዚ ሕጂ ዘሎ ሓደ ኮይንካ ትረኽቦ ማለት እዩ ግን ኣብዚ ሕጂ ዝርከብ ዘሎ መጽሓፍቲ ናይ መጽሓፍ ቅዱስ ዓይነት ማለት እዩ ኣብ ሙት ባሕሪ ተረኺቡ ተባሂሉ ዝተገለጸሎ ኣብ ካልእ ቦታ እውን ኣሎ ስለዚ ምስቲ ሕጂ ዘሎ ኦሪጂናል ድሕር ርኢኻዮ ምዚ ሕጂ ባቕሬታ ምዚ ሕጂ ዘሎ ኣብዚ ግዜ ዘሎ ድሕር ርኢኻዮ ንሱ ናብቲ ኦሪጂናል ዝቐረበ ተባሂሉ ስለዚ ጽዋዕ ምዚ ሕጂ ዘሎ ዘይራኸብ ኮይኑ ትረኽቦ ማለት እዩ ነንበይኑ ስለዚ ንምንታይ ነንበይኑ ኮይኑ ዝብሉን ክመጽእ እዩ ስለዚ ኢንሻአላህ ዝመጽእ ዘሎ እዚታት ምስ ወዳእና ኣብቲ ናይ መጽሓፍ ቅዱስ
ናይ ፈጣሪ ቃል ድዩ ኣይኮነን ድዩ ከመይ ጌርካ ትፈልጦ ናይ ሓደ መጽሓፍ ናይ ፈጣሪ ቃል ምዃኑ እንታይ እቲ ሚዛናት ንሓደ መጽሓፍ እዚኣ ናይ ኣምላኽ መጽሓፍ እያ ካብ ኣምላኽ ናይ ኣምላኽ ቃል እዩ እንድሕር ኢልካ ሓደ ሰብ እዚ ናይ ኣምላኽ ቃል ምዃኑ ከመይ ጌርካ ክትረጋገጽ እንታይ እቲ ቅጥዕታት ነዚታት ክንመዝኖ ዘኽእለና ነጥበታት ሒዝና ኣብዚ ቅጽል ኣብዚ መጽእ ዘሎ ግዜ ኣብቲ ናይ መጽሓፍ ቅዱስ ናይ ፈጣሪ ቃል ድዩ ኣይኮነን ዝብል ጥራሕ መጽሓፍ ቅዱስ እውን ኣይኮነን ቁርኣን እውን ኣሎ ቁርኣን ድዩ ወይስ መጽሓፍ ቅዱስ ናይ ፈጣሪ ቃል ኢልና እውን ንኽልቲኡ ክንግምግመሉ ዘኽእለና ብቕዓት ዘኽእለና ዝኾነ ነጥበታት ሒዝና ክንዛረብ ከለና ሽዑ እንዳተገለጸልካ ኸይድ ማለት እዩ ማዕርኽ እንደይ ናይ ኣምላኽ ከም ዘይኮነ እዚ ክትርድኦ ትኽእል እቲ ናይ ኣምላኽ ቃ ማዕርኽ እንደይ ናይ ኣምላኽ ምዃኑ ክትርድኦ ትኽእል ስለዚ እንታይ ደኣ እሞ መርገጽኩም ሕጂ ኣብዚ መጽሓፍ ቅዱስ ናይ ሎሚ ዘሎ ዝብሉ ሕቶታት ክመጻና ኽእል እዩ ኣብዚ ሕጂ ዘሎ መጽሓፍ ቅዱስ ኣስላም ብኸመይ ትርእይዎ እንድሕር ኢሎምና እዚ ሕጂ ዘሎ መጽሓፍ ቅዱስ ሰለስተ ነገር ዝሓዘ እዩ ናይ ፈጣሪ ቃል ኣለዎ ናይ ነቢያት ቃል ኣለዎ ናይ ሰባት ባዕላቶም ጽሓፍዎ ቃል ኣለዎ ናይ ኩሉ ቃል ኣሎ ማለት እዩ ኣብዚ መጽሓፍ እዚ ናይ ኩሉ እትው ታሪኽ ናይ ታሪኽ መጽሓፍ እዩ ናይ ምሳሌ መጽሓፍ እዩ ናይ ብዙሕ ነገራት እዩ ብዙሓት ሰባት እውን ኢዶም ኣትዮም ኣብ ጽሓፍ እዮም ባዕሎም ክዛረቡ እዮም እዚ ናይ እግዚኣብሔር ኣይኮነን ናተይ ቃል እዩ እንዳበሉ እውን ዝዛረቡ እዮም ኣብቲ ውሽጢ መጽሓፍ ቅዱስ ማለት እዩ ወላ ጳውሎስ እውን ከምኡ ኢሉ ዝዛረብ ስለዚ እዚ ሕጂ እዚ መጽሓፍ እዚ ባዕላቶም እዚ ናይ እግዚኣብሔር ቃል ኣይኮነን እዚ ናትና ቃል እንዳበሉ እንከለዉ ናይ እግዚኣብሔር ቃል እዩ ናይ ፈጣሪ ቃል እዩ ክትብሎ ይትኽእልን ኢኻ ባዕላቶም እንዳተዛረቡ ብቲ ውሽጢ ማለት እዩ ወይ ዓይንካ ዓሚትካ ኢኻ ትዛረባ ኣለኻ ማለት እዩ ሶ እንታይ ሕጂ እንታይ ክንብል ንኽእል መጽሓፍ ቅዱስ ናይ ፈጣሪ ቃል ድዩ ኣይኮነን ንዝብል ሕጂ ኣብዚ ግዜ እዚ ናይ ሰለስተ ቃል ዝሓዘ ናይ ፈጣሪ ቃል ኣለዎ ዘይብሉ ይኮነን ማለት እዩ ኣብ ውሽጢ መጽሓፍ ቅዱስ ካብቲ ናይ ሙሴን ንየሱስን ዝተዋሃበ መጽሓፍቲ ካብኡ ተረፍ ዝኾነ ንዑ ዝገልጽ ዝኾነ ወይ ብትንቢታት መልክዕ ድዩ ወይ ብሕግታት መልክዕ ድዩ ኣሎ ክሳብ ሕጂ ኣብ ውሽጢ መጽሓፍ ቅዱስ ኣሎ ባዕሉ ኣምላኽ ክዛረብ ከሎ ኣነ ብጀካይ ካልእ ኣምላኽ የለን ንብል እዚ ሓደ ካብቲ ናቱ ማለት እዩ ብጀካ ሓደ ፈጣሪ ቃል የለን እዚኦም ኣምሂሮም ከዓ ኩሎም ነቢያት ማለት እዩ ሕራይ እቲ ተቐይሯት ድሓር ዝመፀ ድሕሪ ኢየሱስ ምስ ዓረገ እዩ እቲ ቀንዲ እንተኣሽሙ ዝመፀ ነዚ ከዓ መን ይቐይርዎ ገለ ዝብል ከዓ ጳውሎስ ማዕረኽ እንደይ ከም ዝቐየሮ ባዕላቶም ክርስቲያን ሎሚ ይዛረቡሉ እዮም ባዕላቶም ይዛረቡሉ እዮም ሎሚ ክርስቲያን ማለት እዩ ስለዚ ሕጂ እንታይ ንብል ኣብዚ ነዚ መጽሓፍ ቅዱስ ናይ ፈጣሪ ቃል ኣለዎ ብቲ ውሽጡ ናይ ሰብ ቃል ኣለዎ ናይ ነቢያት ቃል ከዓ ኣሎ ግን ብሓንሳብ እዩ ተሓዋዊሱ ዘሎ ሎሚ ግን ኣብዚ ግዜ እዚ ናይ መን እዩ ኣብ ዘይትፈልጠሉ ደረጃ በፂሑ ማለት እዩ እዚ ስኒ ናይ መን ቃል እዩ ንኣብነት ሕጂ ናይ የሱስ ቃል ድዩ ኣይኮነን ኢልካ ንሓድሽ ክዳን ንኽትርኢ እንድሕር ኮንካ መጽናዕቲ ናይ ክርስቲያን ኣሎ ባዕሉ ናይ ካቶሊክ ቤተ ክርስቲያን ባዕላቶም በቲ ናይ ጳጳስ ዝነበረ ናይ ዮሃንስ ካልኣይ ንሱ እቲ ቅድሚ ዝነበረ ማለት እዩ ሓደ ተኣሽሙ ኣቋቂሙ ነይሩ ሓደ ሌጅና ወይ ከዓ ሓደ ኮሚቴ ኣቋቂሙ ነይሩ ኣብ ውሽጢ መጽሓፍ ቅዱስ እዚ ሓድሽ ኪዳን ናይ የሱስ ቃላት እዚአን ናቱ ቃላት እየን ኢልኩም 100% ከተረጋግጹ ዘኽእለኩም መጽናዕቲ ገበሩ ኢሉ ብሓደ ዮሃንስ ዝበሃል እንተኣሽሙ መሪሕነት ጀሚሩ ነይሩ ማለት እዩ ሕጂ እዚ ነዊሕ ዓመታት መጽናዕቲ ገይሮም ናታቶም ውፅኢት እንታይ ይብል እዩ ዘሎ ሕጂ ዓብዪ መጽናዕቲ ገይሮም ኣብ መጨረሻ ዘቕረቦ ውፅኢት እንታይ እዩ ነይሩ ካብቲ ናይ ሓድሽ ኪዳን ዘሎ ሕጂ እዚኣ ስኒ ናይ የሱስ ቃል እያ ንሱ እዩ ተዛሪብዋ ኢልና ክንረጋግጾ ንኽእል ነገራት ወላ ሓንቲ የለን ኢሎም ምክንያቱ ንኽተረጋግጽ እኮ ሕጂ ምስ ምንታይ ክትተሓሕዞ ምዝ ንሕና ናይ ሓዲስ ንብሎ ማለት እዩ ሕጂ ሓዲስ ማለት ኣነ ብሓንቲ ክነግረኩም እዘን ሰለስተ ሕጂ ዝበልናየን ኣብቲ ናይ መጽሓፍ ቅዱስ ናይ ፈጣሪ ኣሎ ናይ ነቢያት ኣሎ ናይ ሰባት እውን ኣሎ ዝበልናዮ እዚ ሰለስተ እዚ ኣብ ውሽጢ መጽሓፍ ቅዱስ እዩ ዘሎ ኣብ ቁርኣን ሕጂ እዚ ሰለስተ እዚ ነንበይኑ መጽሓፍ እዩ ናይ ፈጣሪ ቃል ነብይኑ መጽሓፍ እዩ ናይ ሰብ የብሉ ወላ ናይ ነቢያት የብሉ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ቁርኣን ኣይዛረቡን እዮም ኣብ ቁርኣን መን ይዛረብ ኣላህ ጥራሕ ይዛረብ ናይ ኣላህ ቃል ነብይኑ ሕራይ ናይ ነቢ መሐመድ ቃል ከ ናይ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቃል ከዓ ሓዲስ ይበሃል ሓዲስ ማለት
ناي نبي محمد صلى الله عليه وسلم زبولو تزاربو حديث تباهيلو يزرب مالتي ويكا زغبرو سرحو ويكا تزاربو بقال مالتي اذا حجي حديث تباهيلو صواع اتخالك قيسس الله ويكا هيستوريان زصحفو اذا كانوا بينوا له مالتي مصحفتي قيسس الانبياء له قيسس الصحابه له اذا قيسس تباهيلو صواع ويكا ناي تاريخ مصحف مالتي ناتاتهم تاريخ زتصحفه حجي ابتي حديث كنبل كلنا ناي نبي محمد قال يخنبل كلنا ازيا قال ازيا او ناي نبي محمد صلى الله عليه وسلم مخانا كما يقرا ترغاغص نزبل كساب عسرا زخون ويكا 14 زخون عبيت زخون قطعتات الله ناب كتسمعوا تقول لك تي تاشمو مالتي ناي نبي محمد كم زيلهم دحر تباهيلو معاسيمكم إلهم من يسمعوهم من يخم إزبل دلو أكلهم إزبل دلو اتحادخي السوخة كاب من سمعوها كاب أكل سمعوها السوخة كاب اتحاد نابلكا ناب نبي محمد كبت سحك خيل الله سلازي النبي محمد صلى الله عليه وسلم تزاريبهم أكل سمعوهم بالحري أكل نابله أبتحجي صحفة قريبة هذا الله سب يبتصح مالتي سلازي بخمس ملكي زمت برصيلو كليلو يبحال من سمعوا خاون حريركا ديله تقارصه كل سمعوا زبحال ديله ابنت يسوع كم زيلو من يسمعوا كم خبلت من سمعوا كل يسمعوا كل محلاليفو كل نغيرو ስለዚህ በከሙ ነህለው ዘም ሰባቱን ፍሉጣት እከለ ዝበሃሉ ሶም ተዛሪበው ተባሂሉ ዝመጽ ነገር ኮ ደሃኒ ግን ፍጹም ዘይብሉ ማለት እዩ ከምዚ ኢሉ መመን ኢሉ አብይሁን ካሰሚዕካ መን ይሰሚዑ تصحف سب كم نمن رئي صحيفو مالتي مخنياتو كلهم صحيفهم زلو حج وانجيلاويان مس نبي مس عيسى زنبور يكونن مبزحتهم مالتي دحر السو مخالو زصحفو ويو نسو مسكرين ابنت حج يوحنس دحر 7 عامت مس عرقي صحيفو يسوس عاريو هاب زبحال 7 عامت مس جبر يوحنس صحيفو توم قالوتون كوموتات قال يوم ب4 قال يوم ب سلازي نسون كله تصحف مصحفين احنا ناي املاخ نبلو مالتي الصوت مصحفت ግን حجي يلن ስለዚህ بزعبو اب مصحف قدس مساتنا شعوخن ريو نخلينا مالتي እዚ ጉዳይ እዚ ግን مسي تتحازاي ስለዝኾነ ዝኾነ ኮይኑ حجي ابتي نبي محمد صلى الله عليه وسلم ኣብ ውሽጢ مصحف قدس አሉ ተረፋሉ ንዖም ዝጠቀስ ተረፋሉ ካብቲ ናይ ትንቢታት ክንብል ከለና ካብኡ ተላዒልና ኢና ማለት እዩ مخنياتو أبزداقم 32 عسران حدن نساتهم أملاح بزيكون أقنؤني من يم نساتهم إسرائيل وين أملاح بزيكون أقنؤني بلالو أملاح مالتي مخنياتو نأملاح قريفهم سي نمن سلزم له نتاؤتاتكم له سلز جمرو بخنتنتهم أخريوني كوريو بزعبانا دك إسرائيل سلزي أملاح ندحر كوريو زم سبات يوم كندي نبي سيد دلهم تخكل قنع ما قدي كخدي كالون سلازي اخوريمو كوريو انا خا حزب بزي كونه كونومي انا خا حزب بزي كونه كونومي بعشا حزب غير كخوريوم يخابلالو سلازي بين غيري كخوريوم بين غيريو كونوم سلازي يهوداين حجب زعبا سلمنا يقونو دو يقونو نمتايم قدي انصار سلمنا كل غيزه زخدو اني كاب كن طلع عليه نمنتاي اتحقتات زنبره مساتهم زنبره نابكال سلازخده ونابكال كمنيلو مني لكان نابكال خيري تحقتات ندحريلكم ماتي وس 21 يسوس بعلو انتاي يلو مالو سلازي دما اتا منغست املاح كاباخاتكم كتوسد فريا نزفري حزبي كتوهابيا ابلكم الله يلو سلازي اسياسون كومو صور عرب يلو غليص ولو صور بزعب عرب سلازي تناي منغست املاح زبحال كاباخم كتوسد يلو مالو سلازي خريو اب جيزه موسيون كومو بخالق غير عشا حزب غير ويك بخالق حزب غير كنومي زبولو اب جيزه يسوس مسمصغن يسوس اب مقتالن اب جلن كبصحون كلو نسو اعريغو ايتقتلن ነገር ግን يسوس تزاربو تباهيلو ግን ابزنتاي غليصوملو تا منغس املاح بعلا كاب اتوم كيدو مخانا نمن كتوهابيا فريا نزفري حزبون كتوهابيا لوبي ندحر ريهم لومي اتي زحاشه حبرتسب ابزمو نازي تطلاقي اب مستناب قالن زي تطلاقي زبز حزب ندحر ريهم حزب اسلامي
ኣብ እስልምና ብዙሕ ናይ ዝሙትን ናይ ክህሉ ክእል ኣሎ የለን ማለት ኣይኮነን ነገር ግን ከምቲ ሕጂ ኣውሮፓ ኺዶም ወዘሎ ሶም እቶም ናይ ክርስቲያን ተኣሽሙኮ እቶም ናይ ክርስቲያን ዝበሃሉ መብዛሕትኦም ኣውሮፓ እዮም ዝመርሕዎ ኣብ ምንታይ በፂሖም ኣለዉ ሎሚ ኣብ ቤተ ክርስቲያን በዓላ ስኒ ሰብኣይን ሰብኣይ ተመራዕዋ ኣላ ቤተ ክርስቲያን በዓላ ኣብ ኣቶም ማለት እዩ ካብቲ ሕጊ ስኒ ኣዕርዮም ወፅዮም ማለት እዩ ገዲፎሞ ወላ ነቲ ሕጊ ነቲ ክርስትና ዝበሃሉን ገዲፎሞ እኳ እዮም ኣብ ኣውሮፓ ሕጂ እቲ ክርስትና ከም ትራዲሽን እዮም ከም ባህሊ ከምዚ ኣቦታትና ነይሮም ኢልካ ባህሊ ትሕዞ ከምኡ ደኣ እምበር ከም ሃይማኖት ካብ ተኣሽሙ ክእትወና ንገነት ክእትወና ኢሎም ኣይኮኑን ኣውሮፓውያን ሕጂ ሒዞሞ ዘለዉ ብኸምኡ እዮም ከኣኒ ተገዛእቲ ናይ ስምዒቶም ኮይኖም ክሳብ ሕጂ ኣብ ኩሉ ነገር በፂሖም ዘለዉ ደቂ ኣንስትዮኦም ራእይዎም ኩሉ ራእይዎ ማለት እዩ እዚ ናይ ኣውሮፓ ጉዳይ ሲ ዘድልያ ኣይኮነ ኣለዎም ምስቲ ሕጊ ናይ ፈጣሪ ሓሸማታት በልዑ መስተታት ይሰትዩ ገለ ኩሉ ነገራት ኣለዎም ኩሉ ነገር ኣብ መጽሓፍ ቅዱስ ጌጋ ዝበሎ ንሳቶም ገብሮ ስለዚ ብኡ ይኸዱ ኣለዉ ዶ ኣይከዱን ኣለዉ ኣበሎ ትፈሪ ሕጂ ስለዚ ፈሪኣ ንዝፈሪ ህዝቢ ክትወሃብ እያ ሎሚ ናይ ሕብረተሰብ ናይ እስልምና ረኣይዎ ከመይ ገይሩ ብሓደ ኮይኑ ሰግድ ከመይ ገይሩ ሓጅ ገብር ነለ ሕጂ ስያም ኣትሎ ጾም ኣትሎ ኣብዚ ጾም እዚ ሙሉእ ዓለም ዘሎ እስላማይ ብሓደ ጾም ኣብ ሙሉእ ዓለም ዘሎ እስላማይ ጾም ረመዳን ፍሉጥ ስለዚ እቲ ናይ ሕጊ ናይ ኣምላኽ ናብቲ ናይ እስልምና ዝቐረበን ዝረኣይን ኮይኑ ኢኻ ትሪኦ እቲ ህዝቢ ብሓደ ክሰግድ ከሎ ብሓደ ክልምን ከሎ ትሪኦ ማለት እዩ ነንሕድሕዱ ነቲ ድኻ ከብልዕ ከሎ እቲ ሃፍታም ኩሉ ነገር ትሪኦ ስለዚ ክሰግድ ከሎ ትሪኦ እቲ ስግዳን ከ እቶም ነቢያት ሰግድዎ ዝነበሩ ሳግዳ ሰግዱ ንሓደ ኣምላኽ ጥራሕ የምልኹ ጣዖታት የብሎምን ጣዖት የለና ኣብ እስልምና ንጣዖት ንስእሊ ኣይነምልኽ ናይ ነቢ መሓመድ ስእሊ የብልና ንዕኡ ኣብ ገዛና ጌርና ይንጥቅዕ ከምኡ ናይ ኣላህ ኢልና ስእሊ ኣይነምፅእ ኣይንልምን ናብ ስእልታት ኣይንልምን ናብ ጣዖታት ኣይንልምን ናብ ሓደ ፈጣሪ ጥራሕ ሓደ እዚ ፈጣሪ እዚ ፈጣሪ ናይ አብርሃም ይስሐቅ ያዕቆብ ናይ ኩሎም ነቢያት ዝኾነ ፈጣሪ ንዑ ጥራሕ ነምልኾ ስለዚ በዚ ሕጂ ፍሊ ይብላሉ እዚ ህዝቢ እዚ ፍሪኣ ንዝፈሪ ህዝቢ እውን ክትወሃብ ያብለኩም ኣለሁ ኢሎም ማለት ስለዚ ናይ ሎሚ ምናልባት ንሪኦ ኣብ ኢሳያስ 30 ካብ 6 ክሳብ 17 ዘሎ ድሕሪኢና ብዙሕ ነገር ክንርኢ ንኽእል ብዛዕባ ነቢ መሓመድ ተጠቐሰሉ ማለት እዩ መጀመርያ ነቢ መሓመድ በኣግማል ተጻዒኖም ዝኸዱ ምንባሮም ኣብ ምዕራፍ 30 ቁፅሪ 6 ገሊፅዎ ኣሎ በኣግማል ተጻዒኖም ዝኸዱ ከዓ ብጀካ ነቢ መሓመድ እምበር ኢየሱስ ኣይኮነን ኢየሱስ ኣይነበረን ማለት እዩ በግማል ገለ ኣይጥቀምን ነይሩ ኣድጊ ገለ ይጥቀም ነይሩ ስለዚ እዚ እምበኣረክስ ኪድ እሞ ኣብ ቅድሚኦም ኣብ ሰሌዳ ሓንፅፆ ንዝመፅእ ግዜ ንሓዋሩ ንዘለኣለም ክነብርሲ ኣብ መፅሓፍ ፀሓፎ ስለዚ ናይ ዘለኣለም ናይ ዝመፅእ ዘሎ ናይ ዘለኣለም ንሓዋሩ ዝኾነ መፅሓፍ እዩ ንነቢ መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተዋሂብዎም ንሕሪና ማለት እዩ ስለዚ እቶም ኣይሁዳውያን አላህ ስብሓነሁ ወተዓላ ንዓቶም ከም ዘሕርቆምን ገሊፅ እዩ ካብ ጎደና ኣልግስ ኢልዎም ካብ መገዲ ዘበሉ ነቲ ናይ እስራኤል ቅዱስ ካብ ቅድሜና ኣርሕቁ ይብሎም ስለዚ እቲ ናይ እስራኤል ቅዱስ ከምዚ ይብል ነቲ ቃል እዚ ንዕኩም ኣብ ዓመፅን ኣብ ጎመፅን ተወኪልኩም ንዕኡ ፀግዒ እትገብሩስ ይብሎ ማለት እዩ ኣብ ዓመፅን ኣብ ገልን ከም ዝወደቁ ደቂ እስራኤል ይገልጽ ማለት እዩ ከምኡን ኣብ ዕንባቆ 2 ካብ 6 ክሳብ 9 ዘለውን ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ምስኡ ተተሓዘ ነገር ኣለዎ ስለዚ እዚኦም ሰባት እዚኦም መን እዮም እዞም ሰባት እዚኦም እንድሕር ርኢና አላህ ስብሓነሁ ወተዓላ እንታይ ይብል ኣብ ምዕራፍ ኣብ ኢሳያስ 42 ካብ 1 ክሳብ 12 እንድሕር ርኢና እንታይ ይብል ኣብ ቁርኣን መጀመርያ ሱረት መርየም ሱረት ኢብራሂም እንታይ ይብል ምዕራፍ 14 ቁፅሪ 1 ألف لام را كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد الله انتهي بلا بزي ألف لام ميم إذا قرآن زي يبلنا إذا قرآن زي عمل كيتو ماتي دك سبات كاب صلمات نابرهان زو صوم زخوني مزقون ناب زخوني الله سبحانه وتعالى زو صوم زخوني ናብዚ ጎይታ እዚ ዝወፅእ ዝኾነ
ناب زغويتا الله سبحانه وتعالى نابو زوصوم زخونه كاب صلمات ناب برهان زوصوم زخونه بناي فطار تئزاز ناب تخكل منقد زمرح زخونه يبلو نزي مصحف زي مالتي سلازي ان شاء الله كملسكم يدحر ذا مسغاغريت مساي صنحو السلام عليكم ورحمة الله وبركاته مليسكم الله سلازي أبينا نيرنا أب سورة إبراهيم أب سورة إبراهيم عسرة أربعة حالة مالتي قصر حالينا نيرنا حجي انتهي بالأبزي الله سبحانه وتعالى كتاب أنزلناه إليك نزل كتاب زي وينزل مصحف زي نعاخا نور ذلك لنا لتخرج الناس من الظلمات إلى النور ندق سوات كاب تسألمات نبر هنكتو تصوم بإذن ربهم بالله فقط زخونه إلى صراط العزيز الحميد نابت مزقون سعرين زخون قويتا نابقو زمرح زخونه كاتتنيا من قد نابقو اختمالصوم إنان لكاكازل نابلو مالتي إذا مصحف زي بخوم أنور ذلك لنا سلازي أب إساس 4 كلتن كاب حالة 10 تخلت ترينا نزيتات لك تتحيزو خيد إنه هو زدقفو باري حريي نفسي بقو بحز بلا منفسي أبلع ليو أحدير الله نسو نهزاب فتحي كوص اللومي حجي نهزاب يزبل أحزاب تاي مالتي جنتاي لسبهال أب مصحف قولس أحزاب كبهال كله يهوداو زي كونه مالتي يهوداوي زي كونه كل جزء أحزاب يمصوعوا مالتي كنعاناويان كالوتن سلازي زوم أحزاب زيهم جن أحزاب زوص زخونه يحجي زي حري أب تحت نرينا أن أحزاب كم يجيروهم زوصهم مالتي من يمتم أحزاب زبل دقنا انتايبل الله سبحانه وتعالى بسورة القلم انتايبل وإنك لعلى خلق العظيم نسخة أب لعل وايد صفحيني طبائي خازل لخا يبلوم بعلو يمسكروا لهم للنبي محمد انتايبلوم أب لعل وايد صفحي ناي طبائي خازل لخا كابزن لعل طبائي زلو أي مدزني سلازي انتايبل أب معرف كلته أب إسياس 4 كلته أي كجدرن دمصون عو أي أبيلو كأ أب أدباباي أي كسمعنيو سلازي أي جدرنيو أي بلنيو مالت صبق طبعا الله صبق زخنة طبعي سلازي الله سبحانه وتعالى وإنك لعلى خلق العظيم لهم سلازي أب كالو بوتاون انتايبل أب سلسة مالتي معرف سلسة 4 كلتن سلسة إساس شوفلو شامبوكو أي كسبرن تخاخي طواف دما أي كتفئنيو فتحي بحقي يمزق فتحي يمزق مين فتح زمزق الرسول صلى الله عليه وسلم هو الذي بعث في الأمين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي الضلال المبين زيهم كأني الله سبحانه وتعالى نتم قدم حجز زنبرو أب دلال زنبرو أب حالة أفعاد زنبرو كاباتهم زخونه كابزو مهيما زخونه زي فلطو زخونه حزبي حالة كاباتهم الرسول زوج أوغويتاي هو الذي بعث في الأمين كابز زوج أوغويتاي مالتي سلازي نزياتهم انتاي يمتيلهم ويعلمهم الكتاب والحكمة زي خان حق فتحن ويكا حقي كتاب قرآن حقي كمون حكمة طبيب حق فتحن زلو زخونه زمهرام زخونه مالتي زي خا اب معرف سل اب 4 كلتن اساس سلسه زغلصو فتحي بحقي يمص يلو ناي بحقها فتحي حزم مصيوم الرسول صلى الله عليه وسلم مالتي سلازي اب كالو بوتاون انت رينا عورات
انتهي بالأبكال يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك كبخا مالتنا بخا زوردنايو كل نجرات ندق سبات بلغ ويكا حبهم نقرم يبلو الله سبحانه وتعالى وإن لم تفعل ندحر كم زدي قبركاقين فما بلغت رسالته يعني اتي ناتو ملأختي أيبت أحكام مالتي خمسة دقيقة والله يعصمك من الناس الله كأني كابدك سبات انتها قبركاي كحلو وكاي سلازي حلو مخانو الله سبحانه وتعالى أب شدشته قريت الله إساس 4 شدشته أو خان تايبل بإيدو خحق زكان كحلو وكان بإيدك خحزكان كحلو وكان كيدان هزبي برهان أحزاب كقبركايو برهان أحزاب كقبركاي إلو نرئي مالتي كمون أبزي حج انتاي نرئي نمنتايو الله سبحانه وتعالى انتاي يبلون له أبزار بذلون أحزاب نمنتاي أحزاب زبل بزحت سبات حج اليوم كزاربو خلو نونو إزو مالتكو أي ترد أكان برنا أحزابكو نيوسوس يزبلو زلو يبليم زيوم حج مصحف قدس زي فلطو كونو كلهم ويكا زي تردؤم كونو كلهم كل سب كم تردؤ يت مصحف زبلو يبلون كمزي يزبلون يلنكو مخنياتو انتاي اب اساس 4 كلتن حالسي نسو نهزاب فتحي خوصالهم يزبل يسوس امنتاي مو فتحي وصيمول نهزاب فتحي وصيلهم دخيدي انتاي فتحي وصيلهم قد دخيدي نهزاب كانتاي مالتي احزاب ايهوداوين زيكونيو كابو حليفو سني نتيኦም ኣብኡ ዝነበሩ ከነዓናውያን ከይተረፈ ንዓኣቶምን ክሕግዞም ዘይደሊ ዝነበረ እዩ ምክንያቱ ኣብ ማቴዎስ 15:24 ሓንቲ ካብቶም ከነዓናዊት ዝኾነ ሰበይቲ መፅያ እንታይ ትብሎም ማለት ክፍውሳያ ምስ ሓተተት እንታይ ይብላ እንታይ ኢልዋ ንሱ ገና ብዘይ ናብተን ጥፉኣት ኣባጊዕ ቤት እስራኤል ኣይተለኣኽኩን ኢልዋ ኣነ ተለኣኽኩን ናብተን ጥፉኣት ኣባጊዕ ቤት እስራኤል ጥራሕ ስለዚ ግን እሳ ግን ካቢኣ ነይራ እንድሕልና ካብ ከነዓናዊት እያ ነይራ ከነዓናዊት ካልኦት ኩሎም እዚኦም ጀንታይልስ ተባሂሎም ወይ ከዓ ኣሕዛብ ተባሂሎም እዮም ዝፍለጡ ከምኡውን እሞ ኖኖ እንተኣሸው ማለት እኮ ይብሉ ሕጂ ዝገሊኦም ናብተን ጥፉኣት ኣባጊዕ ማለት እኮ እቶም እስራኤላውያን እቶም ኣሕዛብ ዝብሎም ዘለውስ ናይ እስራኤላውያን ነገዳት 12 እዮም ገለ ኢሎም ከኣኒ ናብኡ ክብትንዎ ዝደልዩ ኣለዉ ኖኖ ኣብ ማቴዎስ 10 ካብ 5 ክሳብ 6 እንታይ ኢልዎም ኢየሱስ ነዞም 12 ከኣልኣኾም ሕጂ ሪኢኹም ንሱ ጥራሕ ዘይኮነ ስኒ ነቶም ካልኦትን ክልእኮም ከሎ ነቶም 12 ምስኡ ዝነበሩ እንታይ ኢልዎም ከምዚ ኢሉ ኣዘዞም ናብቶም ጥፉኣት ኣባጊዕ ቤት እስራኤል ደኣኺዱ እምበር ብመገዲ ኣሕዛብ ኣይትኺዱ أحزاب حج من يوم لحد إسرائيلوين كوينهم سي كم يجريوا انتي زلهم دول نبتم طفاء تباقي إسرائيل دا أخيدون بر نتم بمجد أحزاب هاي تخيدوا زلهم دول نبتم إسرائيل هاي تخيدون مال ديت أحزاب أيكونن حجب زي قال يوم كبلوا دوليو أيكونن نبتم طفاء تباقي أكبر كله تمدك إسرائيلهم أحزاب النحريل وخاني إسرائيلاوي زي كنا مالتي ساتهم كمان يوم سامراويان كنعاناويان زياتهم كلهم كابتهم أحزابهم سلازي يسوس نمن يمزيو نتوم إسرائيل طرح يمزي نيرو أحزاب يكون المزي نيرو مخنياتو نساك أب أحزاب سلازي نبرتا سبيتي أنا كون أبتم أباقي بيت إسرائيل نبري أبي وأي نيرو بجها زا سبيتي دد حلينا لا مزأت هاوي خاتنا بجها فوصاف بجها نابوليو يلمون وإم نيروم توم مسؤوز نوبو حواريات نيسوس مالتي بجها زا سبيتي قلق برا هاوي خاتنا نعنا مخنياتو تزاربوا لي تبلوم نعوم نسو مسابع تزاربوا لي بجهاتكم لومونو لي دابل الدد حريقهم دخلت نتم 12 مسبلتهم بجها يلوم سم لمينهم دحرسون تايلو نسو قنا بزي نبتن طفاءات أباقع بيت إسرائيل أيتلأكون بلالو أيتلأكون مالت كأني فلوتي نبكال أيتلأكون نبكال أحزاب سي أيتلأكون يزبلهم زلو بجكا نبتم طفاءات أباقع بيت إسرائيل حجي تمل اختناتو بدحريون تحاصيرو نابتي بيت اسرائيل رحم انتان كخون نابتي زيتا لاخو بوتاون نخيكون نتوم حواريات انتايلوم ساتوم يمنيروم توم زاامون وتوم حواريات 12 زبز حساب ابيو نابتوم ناتو مصي توم ناتو اي تقبلون بالمصحف قدس ግን እቶም ተቀቢሎም ዘለዉ ሕጂ 12 እቶም ዝሃብካኒ ኢሉ ዝተዛረበሎም
12 نساتهم انتي لهم نابتن تفقات أباقع بيت إسرائيل كيدو مبر لهم بمجد أحزاب أيتخيدو ناب كتما سامراويان دما أيتؤتو ناب زختماتات سامراويان كالوؤت زلوو يهوداوين زيكونو بوتا أيتؤتو أيتخيدو حجي انتاي جيرو مالتي اتي ناتو ملأختي اتي ملأختناتو أحاد إيرو مالتي أبتم إسرائيلوين طرح ورسولا إلى بني إسرائيل نبدك إسرائيل تلاقيخو يقول القرآن ون نبدك إسرائيل تلاقيخو حجي ناب عالم كنت قبرو يتخيلنيها نيسوس نسو مسكرة دحار يوم مساتهم ناب عالم كيدي إليو إلهم مني لكهم أيبلنكم أنا عالمي متين عالم تزبل داني سلامنتاي ابزي ناب طفات باقي بيت اسرائيل براي تلأخكم زبل دله نمنتاي كون بلالو سلازي نعالمي لهم قالوا حجي نتي ناتو ملأختي ناب زيت دليئتهم مالتهم مخنياتو سنا عالم زي ما تقولوا مخنياتو احزاب يزبلوا سلازي احزاب اساس 4 كلتن حاده نسو نحزاب فتحي كم تصالوم يزب يلو نيرو مالتي زي فتح زمصخا نحزاب يكونن كاسو تلاي خبل الله بعلو مالتي ولا نتم حوارياتون نابتم حزاب يتخيلو يزلوم زلو سلازي يسوس كون ايكلني مالتي زي اساس زاربو زلو سب يسوس كون ايكلني بمنتاي ندحريلنا اب 4 كلتن يزاربو زلو نزي احزاب نسو نحزاب فتح خمصالو مخنياتو ازي احزاب نزوم احزاب فتح زمصالوم سب أب 4 كلتن 11 قليص والله أب 4 كلتن إسياس 11 انتي يبل برخان كتماتات اتن سب قيدار زنبرون عدتات دمصوم عاو يبل دمصوم عاو يبل حجي قيدار من يو ندحريلنا زحلف غيزه رينا اينا قيدار حدا خبتهم دق اسماعيل يو ناي اسماعيلاوين مالتيهم زيهم حجي دق قيدار سلازي نساتهم قل دق قيدار ديهم بعد يسوس دق قيدار ديهم ايكونون يسوس كاب يهودا ايو كاب يهودا كاب داويت سولومون يهودا لو دحر داويت دحر سولومون دابله نامن مص مالتي ناب يسوس يزمص بديو امبر ابو يبلون اوف كورس غنا مصحف قدس ابو هم زلو غيروم يوسف يلو مولوتي ابو مالتي ناي غمت ابو يبحال مالتي سلازي نتي ناي يوسف يود داويت زخون زلو امبر يسوس ايكونن ولا بديون ود داويت ايكونن ابت مصحف قدس يلنكم زبل مالت ناي مريم زرئي اكلن تباهيلهم كساب داويت زبصح يلن سلازي ابز حجي انتاي نرئيل زمص سب زي اب 4 كلتن حدا غليصو زلو اتي اب 4 كلتن 11 بزعبو تزاريبو اتن سب قيتار زنبرون عدتات دمصم عوابلو عويبل اتوم اب اخاوح زنبر اخاوح كاب جكا مكه خالي يلن مخنياتو ندحريخمو فلسطين ندحريخمو كله ناي اخاوح يكونن انتي دا زيتون زبقلولو فروتاتات زبقلولو بوتاي جن اخاوح زبلو دولو حجي ناي مكه جن ندحريخمو اخاوح زرئ يبلو جن يبلو ديزرت اريا برخاي اخرانات يو كابرئسي اخرانات اللي يبلو رئيس اخرانات حجي اللي يبلو زبل دولو انا عرفا بوتاي تي عبي زخون غوبو او زلون يعرفا بوتا علل يبلو علل سبه بعلل قليص وزلو او تكبير اي زغبر سب الله اكبر نابله مالت لبيك اللهم لبيك او نابله تاشم زغبر مالتي وي تكبير زغبرلو بوتاي نفطاريو سني زبلولو مالتي نفطاريو زذكرولو بوتاي سلازي متنسب قيدار زنبرون عدتات ساتن بعد مكه مدينه قال زينن تن ناي سب قيدار زلوو ناي زر اسماعيل زلوو نبي محمد كابهم زخونو مالتيهم زيهم حجي دمصم عاو يبلو يبلالو هذا اذان دمصم عاو يبلو اب معلت حمش تجيزلومي عاولو الله اكبر يلوم اذان وقبرو ام مساجد مالتيهم من يمزيهم اتم اب اخاو حزنوبري لهم ناي بحقي زخو عبيط هنا اكزامبل هي بزلو وي مسلا ابنت اخاوح قبل كل سنه بالطعمي مكه اخاوح تاشم زبلت يعني ولا اب تاشم هونكم اب جوجل اتيهم وي اب زخونه سئل اندحر عليكم كاينو ناي مكه رايوه كله اخاوح انصار ناي متاي مالتي انصار ناي بعل فلسطين از اسرائيل فلسطين قلمتات زوم يهود زنبروا البوملو ازي اخاوح يكون انتي غوبوتات
እንታይ ደኣ ዝበቕሎ ሳዕሪ ዝበቕሎ ፍሩታታት ዝበቕሎ በዓል ዘይቱን ዝበሃል ዝበቕሎ ዘርእታት ዝበቕሎ ቦታ እዩ ስለዚ ኣብዚ ሕጂ ንሪኦ ዘለና ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ነገራት ንሪኢ ኣለና ኣብ ናይ ኢሳያስ ማለት እዩ ስለዚ ኣብ ኢሳያስ ብዙሕ ጥቕስታት ኣሎ እንሻ ኣላህ ቀስ እናበልና ነቲ ጥቕስታት ክንሪኦ ኢና ማለት እዩ ሕጂ ግን ምስኡ ተታሒዙ ዝመፅእ እንታይ ኣሎ እንታይ እዮም ዝብሉ እሞ ነቢ መሓመድ صለ ላሁ ለ ወሰለም ነቢ መሓመድ እኮ ይብሉ ዝመፀስኒ ነቶም ነባዕል ኣብርሃም ነባዕል ይስሓቅ ያዕቆብ ከምኦም ኣይኮነን ካልእ ሃይማኖት ሓድሽ ሃይማኖት ሒዙ መፅ እዩ ዝብሉ ሰባት ከ ኣለዉ ሓድሽ ሃይማኖት እምበር እቲ ናታቶም ሃይማኖት ንሕና ትሕቶ ንሓትት እንታይ ዓይነት ሃይማኖት ነይርዎም በዓል ኣብርሃም ኢና ንብል እቲ ሃይማኖቶም ትፈልጥዎ እንድሕር ኮንኩም ተምፅዎ ማለት እዮም ገሊኦም ክርስቲያን እዮም ነይሮም ይብሉ ክርስትና ዝበሃል መዓስ ከም ዝመፀ ዘይፈልጡ ማለት እዮም ክርስትና ዝበሃል ዝመፀ ድሕሪ ኢየሱስ ከማን ኣይፈልጥዎን እቲ ክርስትና ዝበሃል ምክንያቱ ኣብ መፅሓፍ ቅዱስ የለን ኢየሱስ ተዛረቦ ሃይማኖትኩም ክርስትና እዩ ዝብል የለን ኣብ መፅሓፍ ቅዱስ ወላውን ሙሴ ሃይማኖትኩም ክርስትና እዩ ዝብል የለን ነገር ግን ኣብ ኣጾንክያ ንመጀመርታ ግዜ እቲ ህዝቢ ኣብ ኣጾንክያ ዝነበረ ጣዖታዊ ህዝቢ ዝኾነ ንዕኡ ምስ ረኣዮም እዚኦም ሲ ናይ ኢየሱስ ተኸተልቲ ኢልዎም ናይ ኢየሱስ ተኸተልቲ ማለት ሕጂ በቲ ኣዘራርቦም ክርስቲያን እዮም ኢልዎም ስለዚ በዚ ዝለገበ ሽም እዩ የብሉን መርትዖ ማለት እዩ ሕጂ ንምንታይ እዮም ከምኡ ዝብሉ ደኣ ነቢ መሓመድ ሲ صለ ላሁ ለ ወሰለም ሓድሽ ሃይማኖት ሒዙ መፅ እዩ ዝብሉ ኣበይ ሪኦም እዮም ከምኡ ዝብሉ መፅሓፍ ቁርኣን ሪኦም ዶ እንተዝርእዎ ነይሮም ፅቡቕ ነይሩ ኣብ ቁርኣን ድሕር ርኢና ምዕራፍ 236 እንታይ ይብል ኦ አንቱም ኣስላም ይብል አንቱም ዝኣመንኩም ብኣላህ ይብል ማለት እዩ ብኣላህ እመኑ በቲ ናባና ዝወረደ ቁርኣን ሕጂ ብኣላህ እመኑ አንቱም ኣስላም ነቢ መሓመድ ተቐቢልኩም ዘለኹ ብኣላህ እመኑ በቲ ናባና ዝወረደ ቁርኣን በቲ ናብ ኢብራሂም ነዚታት ክትኣምኑ ኣለኩም ማለት እዩ ብኣላህ ክትኣምኑ ኣለኩም በቲ ናባና ዝወረደ ቁርኣን በቲ ናብ ኢብራሂም ወይ ከዓ ኣብርሃም ናብ እስማዒል ናብ ኢስሓቅ ያዕቆብ ነገደ ያዕቆብን ናብ ኢስሓቅ ናብ ያዕቆብን ናብ ነገደ ያዕቆብን ደቁ ማለት እዮም እቶም 12 ካብኣቶም ዝመፁ ነቢያቶም ብዙሓት ነይሮም ስለዚ ይገልጾም እዩ እቲ ነገደ ያዕቆብ እዩ ዝብሎም ስለዚ ኢስሓቅን ናብ ያዕቆብን ናብ ነገደ ያዕቆብን ዝወረደ በቲ ንሙሴን ኢየሱስን ወይ ከዓ ንሙሳን ንዒሳን እተወሃበ መፅሓፍቲ በቲ ንኩሎም ነቢያት ካብ ጎይቶኦም እተወሃቦም መምርሕታት ኣሚንና በሉ ካብ መንጎኦም ከዓ ሓደ እኳ ኣይንፈለን ኢና ንሕና እውን ንኣላህ ተማእዘዝትን ተንበርከኽትን ኢና በሉ ይብለና ንሕና እውን ንኣላህ ሲ ንሓደ ፈጣሪና ተማእዘዝትን ተንበርከኽትን ከዓ እንታይ ማለት እዩ ሙስሊሚን ኢና በሉ ማለት ሙስሊም ማለት ንፈጣሪኡ ተማእዛዛይን ተንበርከኻይን ዝኾነ ማንም ሰብ ንፈጣሪኡ ሙስሊም ክበሃል ይኽእል ማለት እዩ ንሓደ ፈጣሪ ንሓደ ኣላህ ማለት ጣዖታት ከየበለ ቅርፅታት ይኹን ገለ ከይገበረ ነቲ ኣብ ሰማይን መሬትን ዝዘርግሐ ዝኾነ ሓደ ፈጣሪ ነቶም ንበዓል ኣብርሃምን ይስሓቅን ያዕቆብን ንዕኦም ፈጣሪኦም ዝኾነ ንሓደ ኣላህ ንዕኡ ተንበርከኽትን ኢና ተንበርከኽትን ተማእዘዝትን ኢና በሉ ይብለና ማለት እዩ እንድሕር ከምዚ ጌርኩም ንስኻትኩም ሙስሊሚን ኢኹም ከም በዓል ኣብርሃም ናይ በዓልናታቶም ሒዝኩም ኣለኹም ማለት እዩ ናይዞም ኩሎም ይስሓቅ ያዕቆብ ኢሉ ጥቕስታት እዩ ተቂስዎ ዘሎ ብኣስማቶም እዮም ተቂስልና ዘሎ ብቁርኣን ማለት እዩ ኣብ ቁርኣን ሲ ብሽሞም እዩ ዘሎ በቲ ናብ ኣብርሃም እስማዒል ይስሓቅ ያዕቆብ ነገደ ያዕቆብን ሙሴን ኢየሱስን ንሙሳን ንዒሳን ማለት እዩ እተወሃበ መፅሓፍቲ ይብል በቲ ንኩሎም ካልኦቱን ኣለዉ በቲ ንኩሎም ነቢያት ንሱ ዝፈልጦም ነቢያት ሽሞም ዝተገለጹ ኣለዉ ዘይተገለጹ ነቢያት ኣለዉ ካብ ጎይቶኦም እተወሃቦም መምርሕታት ብዙሓት ነቢያት መፅኦም እዮም ካብ ጎይቶኦም ተወሃቦም መምርሕታት ንዕኡ ንህዝቦም ኣብፂሖም ንዕኦም ኩሎም ኣሚንና ኢኹም በሉ ኣሚንና በሉ በዚኦም ኣላህ ነቢያት ከም ዘለዎ ንደቂ ሰባት ካብ ፀልማት ናብ ብርሃን ዘውፅኡ ዝለኣኾም ነቢያት ከም ዘለዎ በዚኦም ኣሚንና በሉ መምርሕታት ብኡ ከዓ ከም ዝሃቦም ኣሚንና በሉ ካብ መንጎኦም ሓደ እኳ ኣይንፈለን ኢና በሉ ኣይትፍለዩ ካብኣቶም ነዚ እንደሊና ነዚ እንደሊና ዝበሃል ነገር የለን እንድሕር ንሙሴ ተኣመንኩንካ ንየሱስን ክትኣምኖ ኣለካ ንነቢ መሓመድን ክትኣምኖ ኣለካ እንተዘይሎ ኣብ መንጎ ደው ኣይትበል ከም ኣይሁዳውያን ማለት እዮም ኣይሁዳውያን
كساب حج انت ام زبلو يسوس كو اي مصني زلو ام زبلو متين كله عريقون كله اي مصنا الله بلو انت عينت عورنا حيزو مالتي ولا خرسيان حجي نيسوس تقبلنا ام زبلو زلو مش صبو نموسي تقبلكم نيسوس تقبلكم هو دحري يسوس كا نبي محمد مزيو سلازم نبي محمد كا تقبلوا كما يهوداوያን አይትሆኑ አይተዓውሩ ምክንያቱ ንሳቶም መጽዩን ከሎ ኢየሱስ መጽዩ ኣብዛ ዓለም መጽዩ ተወሊዱ በዘይ ኣቦ ተወሊዱ ብተኣምር እዚ ኩሉ ፈልጦ ይምሳቶም እዚ ኩሉ እንዳፈለጡ ብዙሕ ተኣምራታት እንዳገበረ እንዳረኣዩን ከለው ክቆትልዎ ኢሎም ምስ ሓሰቡ ዓሪጉ ፈጣሪ ኣድሒኑ ዓሪጉ ኢና ንሕና ንብል ክርስቲያን ተቐቲሉ ብሎ ማለት እዩ እዚ ንበይኑ ኣርእስቲ ሞይቱ ዲ ኣይሞተን ዝብል ሓደ ካልእ ክህልወና እዩ ሕጂ ግን ኣብኡ ይኮናን ዘለና ግን ዓሪጉ ኩላትና ንፈልጥ ማለት እዩ ወላ ክርስቲያን ዓሪጉ ብሎ ነገር ግን ይሁዳውያን ነዚ ተቐበልዎን ንኢየሱስ ጨሪሶም ኣይተቐበልዎን ኣይፈለጥዎ ኣይተቐበልዎ ክሒዶሞ ማለት እዩ ዓዊሮም ዶ እዎ ዓዊሮም ልቦም ዓዊሩ ዓይኖም ዓዊሩ መጽዩ እንከሎ ስለዚ እቶም ዝዓወሩ ናብ ጥፍኣት እዮም ዘለዉ ማለት እዩ ናብ ጥፍኣት እዮም ዘለዉ ስለምንታይ ደኣሞ ደይቅበልዎ ስለምንታይ ድሓር እቲ ህዝቢ ካልኦት መጽዮም ንሕና ንኢየሱስ ንቐበል ኢና ዝብሉ ሕጂ ኣላልዮሞ ማለት እዮም ካብኣቶም ዝሓሹ ኮይኖም ንኢየሱስ ናይ ብሓቂ እዚ ካብ ፈጣሪ ተላኢኹ እዩ ነይሩ ኢሎም ዝኣመኑ ኣብቲ ግዜናቱ ማለት እዮም እዚኣቶም እቶም ዝደሓኑ ክእሉ እዮም ነገር ግን ብድሕሪኡ ግን ደው ኣይበለን እቲ ሕጊ እቲ ስርዓት ደው ኣይበለን ንሱ ኸይዱ ከምቲ ሓደ ነቢ መጽእ ሓደ ኸይድ ሓደ ነቢ መጽእ ሓደ ኸይድ ግን ካልእ ነቢ ከዓ መጽዩ መሐመድ ይበሃል ሕጂ ንዑ ናብ መጽሓፍ ቅዱስ ንሪኦ ዘለና ማለት እዩ ኣብ ብዙሕ ቦታ ተገለጸ ማለት እዩ ንህዛብ ሕጊ ከውፅኣሎም እዩ ዝበሎ ንሱ እዩ ምክንያቱ እቶም ካልኦት ንዝጠፍኡ ህዝቢ እስራኤል ጥራሕ ይመጽዩ ዳርጋ ሕጂ ዝጠፍኡ ኣብ ገሊኦም እንታይ እዮም ዝብሉ እዞም ዝጠፍኡ ህዝቢ እስራኤል ማለት ሲ እዞም ሕጂ ኣብ በዓል ኣፍጋኒስታን ካሽሚር ዘለዎም እዮም ዝብሉ እውን ታሪክ ኣሎ ስለዚ ተበቲኖም ክኾኑ ክእሉ እዮም ነገር ግን ዝጠፍኡ ኣባጊዕ ቤት እስራኤል ይሁዳውያን እዮም ፍሉጥ ማለት እዩ ንሱ ከዓ እንታይ እዩ ዝብል ዘሎ ኣነ ናብቶም ጥፋት ኣባጊዕ ቤት እስራኤል እየ ዝመጽእ ናብኣቶም እዮም እምበር ተላኢኸ ናብ ካልእ ኣይተለኣኽኩን እዩ ዝብል ዘሎ ኢየሱስ ብማቴዎስ ከም ንሪኦ ዘለና ማለት እዩ ስለዚ እንተ ደኣ ከምኡ ኢሉ ከመይ ጌርና ኢና ንሕና ንዓለም ኢኻ መጺኻ ንብሎ ሕራይ ብድሕሪኡ ከይዱ ዓሪጉ ብድሕሪኡ ነቢ መሐመድ መጽዮም ስለዚ እቶም ሕጂ ንነቢ መሐመድ ዘይተቐበልዎ እሞ ብዛዕባ ኢየሱስ ዝዛረብ ዝኾነ ብዛዕባ እዚ ኩሉ ተኣምራታት ዝገበሮ ኢየሱስ ዝዛረብ ከምኡውን ንሕና ሙስሊሚን ሎሚ ንኢየሱስ ንኸኣምን ዝገበረና ነቢ መሐመድ እዮም ንኢየሱስ ክንኣምኖ ዝገበሩና ማለት እዩ ክንፈልጦ ዝገበሩና ብዘይ ሰብኣይ ዝተወልደ ምዃኑ ዝነገሩና ብኩን ዝብል ትእዛዝ ናይ ፈጣሪ ዝተወልደ ምዃኑ ዝነገሩና ንሶም እዮም ንማርያም እታ ዝኸበረት ሰብ ምዃና ካብተን ደቂ ኣንስትዮ ዝበለፀት ሰብ ምዃና ዝነገሩና ንሶም እዮም ስለዚ እዞም ዓብዪ ነቢ ብዛዕባ ኢየሱስ ይኹን ብዛዕባ ማርያም ጽቡቕ ዝዛረቡ ዝኾኑ እንድሕር ነዚኦም ዘይኣመንኩም ደኣ ንምንታይ ኢኹም ክትኣምኑ ልክዕ ከምቶም ናይ ኣይሁዳውያን ንኢየሱስ ከይኣመንዎ መጺኡ እንከሎ ኣይመፀን ኢሎም ዝጽበይዎ ዘሎ ከምኡ ኾንኩም ማለት እዩ ደው ኢልኩም ኣይሁዳውያን ደው ኢሎም ኣብ መንገዲ እቶም ናይ ክርስቶስ ሰዓብቲ ኢና ትብሉ ከዓ ኣብ መንገዲ ደው ኢልኩም ደው ኣይትበሉ ቀጽሉ ብድሕሪኡ ዓብዪ ነቢ ዝኾነ ተሲኡ ብዛዕባኡ ከዓ ኢና ንደሊ ዘለና ኣብቲ ውሽጢ መጽሓፍኩም ኣሎ ስለዚ ረኣይዎ መጽሓፍኩም እንዳበልኩ ናይ ሎም መዓልቲ በዚ የጠቓልል ኣለኹ ንዝመጽእ ዘሎ ኢንሻአላህ ኩላትና ናብ ረመዳን ንኣትዋ ኣለና ጽቡቕ ረመዳን ይግበረልና ረመዳን ሙባረክ እንዳበልኩ ንኹላትኩም ንዝቕጽል ዘሎ ሰሙን ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ السلام عليكم ورحمة الله وبركاته